السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ دوستو، میں ہݨ ویندا پیاں ڈاکٹر دے کولوں، پٹی چینج کرویندا ہاں۔ تساں میݙے نال رہسو، انشاءاللہ میں تہاکوں ساری ویڈیو حقیقت ݙکھا ݙیساں۔ ہیلو، السلام علیکم۔ کیا حال ہے؟ یہ کتھوں دا ہے بندر؟ اسلام آباد دا ہے۔ اوکے۔ ساݙے وستی اچ فاتحہ خوانی ہئی، اتھائیں بندے ویندے پئن۔ سارے بندے اتھائیں ویندے پئن ہݨ۔ اونویں اکثر روڈ تے رش کائنی ہوندا۔ ایݙو اے چھوہر کھڑے تھیا، پتہ نہیں کیا ݙیہدا کھڑے۔ اے ݙیہدا کھڑے، پتہ نہیں کیا ہے، سمجھ نہیں پئی آندی۔ اے ݙیکھو بندے ویندے پئن ایویں فاتحہ دو۔ اے ہیرو کھڑے تھیا، ہیرو۔ ہیرو ہتھ ہلا، ہتھ ہلا۔ ہیرو یار ہتھ نہیں ہلیندا پیا۔ ہیرو کوں پتہ ہݨ ہلیندا پیا۔ اے پئے ویندن۔ اے ڳنے والا مشین کھڑے تھیا، پتہ نہیں کݙے ویندا پیا، ٹرالی لݙ کے، پیٹر لݙ کے، پتہ نہیں کݙے ویندا پیا۔ دوستو، میکوں اس وقت ڈاکٹر دے کولوں آوݨ ضروری ہے، کیونکہ میرا اے سر تے جتھوں کہاڑی لڳی ہے نا، اے ہݨ ڈاکٹر کوں ݙکھاوݨا پوسی، او پٹی کریسی، بعد اچ کوئی ݙسیسی کیویں کرݨے، کیویں نہیں کرݨا۔ حال بھائی۔ یار ݙس۔ زیادہ نہ کٹا۔ من پھر ہی نہ یوٹیوب نہ باہر۔ کیپ کٹ ہننا نہیں۔ کیپ کٹ ہننا نہیں کہ ویلا۔ یار ݙس۔ اے جیڑھا ہے تاں اے۔ دوستو، اے میں نویں پٹی کروا گھدے ڈاکٹر صاحب کنوں۔ ہݨ میں ویندا اپݨے گھر، انشاءاللہ ولا اے پٹی جیڑھے لہواوݨ آساں پچھے تہاکوں سین ݙکھیساں۔ ہݨ میں فی الحال ویندا پیاں۔ اوکے بھائی۔ اوکے۔ دوستو، اتھائیں کریندے ہیں اپݨے ویڈیو دا اینڈ۔ ولا ملسوں نویں ولاگ دے وچ۔ اللہ حافظ۔